السلام عليڪم دوستو، آئون امير حسن سولنگي، توهان ڏسي رهيا آهيو Malakhra T V. Malakhra T V کي لائڪ، سبسڪرائب ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. اڄ اسان موجود آهيون گڊاپ شهر ۾ ۽ مون سان گڏ منهنجو پيارو دوست آهي پهلوان عبدالجبار خاصخيلي ۽ درگاهه جو عبدالجبار کان پڇنداسين. جي عبدالجبار، ٻڌايو اسان جو نالو. سائين، هي گڏاب شهر ۾ درگاهه جيلاني بابا جي، جيڪو علم علي شاهه جيلاني نالو اٿس ۽ جيلاني بابا مرشد جيلاني آهي، ۽ هي ميلو 3-4 سال کان بند ٿي ويو. هينئر هاڻي انشاء الله هن سال کان اسٽارٽ 2020 کان انشاء الله ڪامياب ڪنداسون اسان مل پهلوان. ۽ ڀاء امير حسن، تنهنجي وڏي مهرباني جو اسان جي دعوت تي فون تي هن ميلي ۾ آيو. دوستو، سيد علم علي شاهه جو اڄ پهريون ملاکڙو آهي. توهان کي ٽي ملاکڙا انشاء الله ڏيکارينداسين ۽ وڊيو کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وسارجو. اسان هڪڙو نئون چينل ٺاهيو آهي سنڌ سلام ٽي وي، توهان ان کي به سبسڪرائب ڪجو، لائڪ ڪجو، شيئر ڪجو ۽ هاڻ هلون ٿا ملاکڙي طرف. مغزي صاحب، هي ميلو جيڪو ٿي رهيو آ هي تقريبن جيلاني جو ميلو آ. هن ميلي کي تقريبن 30 سال ٿي چڪا آهن. ميلي جي شروعات هلي پئي. اڄ ملاکڙي جي پهرين ڌمال. هن ملاکڙي جو نگران، ملاکڙي جو اڳواڻ سابق ناظم بابو هيسباڻي جوکيو صاحب جون مهربانيون ۽ وڏيرو غلام سرور اسان جي شاهه مريد جي ميلي ۾ لکون ۽ شيدي ٻنهي پهلوانن گوڏو کوڙيو آ. ٻنهي پهلوانن گوڏو کوڙيو آ. اڙي صبر ڪر ڀيڻيا. ٻنهي پهلوانن گوڏو کوڙيو آ. پهلوان نياز خون، رپيٽر شيدي مل، مقابلو سخت. گلاب گلاب بلوچ ڪون وڙهيو آ ڇا؟ چئلينج مقابلو. هوشياري ٻچا، چئلينج مقابلو آ. هوشياري بچي پيو، بچ ٻچا، پٽيو مٿي ٿو انعام ڏيو. پهرين جوڙدار عرس مان محمد رمضان شاهاڻي صاحب پهتو آهي ۽ جناب غلام سرور مگسي صاحب پهتو آهي ۽ وڏيرو نور محمد بروهي صاحب. لڳي تاڙي. ڪهڙي جو مقابلو؟ پهلوان راهب شيدي اچي ميدان تي، خالد جمالي ۽ پهرين جا روستم ڀلا پهلوان آهن، چوٽي جا پهلوان. هي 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 ڏسڻ لڳو. بچيو بچيو ملا، بچيو ملا، بچيو ملا، بچيو ملا. هوشياري لڳي تاڙي، لڳي تاڙي. هوشياري. هاء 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 هاء، واه واه هالواڻي، واه هالواڻي. بابا، تون دير ڪئي انهي ڪري سڏ مون کي ٿيو. اڳي مل بروهي آئون ماري ويو آهيان. دوستن منهنجو قدر ڪيو آهي، مون کي انعام ڏنو آهي. هاڻي پوئين مل رهيل آهي 8500 واري. واهه ڪند بروهي کي ڳوڙهي ويٺا. رپيٽر جو هوشيار سلام غلام سرور مگسي صاحب کي جو جيلاني جي ميلي تي آيو آ. هي هميشه سان ملن سان محبت هوندي آ. غلام سرور مگسي صاحب جي مهربانيون. ادب جي آ. پهلوان صدام شيدي، خالد جمالي، خالد جمالي، صدام شيدي مل، مقابلو سخت، سخت مقابلو. او پياري ٻچا، ادا ادا او را. ادب جي آ. پهلوان هاڻي چيلنج جو مقابلو. مل پهرين وارو. ها چئلينج مقابلو. اٿي پٽ، اٿي پٽ، اٿي پٽ، اٿي. واهه ڙي جمالي واهه، واهه پٽ جمالي. ادي پهلوان گلدستو. اڇا ڪيئن توکي خبر ئي ڪانه پئي. چئلينج مقابلو آ. قابل احترام محترم پوري غربت صاحب جون مهربانيون. ادب جا پهلوان راهو ۽ شيدي، راهو ۽ شيدي جو مقابلو. آئون منهنجي آيل مهمان پانڌيڙو مرشد پاڪ جيلاني جا مريد توهان جون وڏيون مهربانيون. اڄ هتي مهمان پهتل آهن محمد رمضان شاهاڻي صاحب منگي پير کان ۽ غلام سرور مگسي صاحب جون مهربانيون. پنهنجا ملاکڙا منگي پير ۾ ۽ نوراني هوٽل تي ڪرائيندڙ شخص جناب محمد رمضان شاهاڻي صاحب پهتو آهي، جنهن ايندي ايندي مون ڏي 500 روپيه انعام موڪليو آهي. محمد رمضان شاهاڻي صاحب جون وڏيون مهربانيون، جنهن مون کي 500 روپيه انعام ڏئي منهنجي حوصلا افزائي ڪئي، سندس وڏي مهرباني. هائي هائي. خالد کي انعام ڏيو، خالد جمالي کي انعام ڏيو. پنهنجو ڀاء سڀني کان پري پيو. تعليم يافته ماريو راهو ماريو راهو آ پٽ راهو انعام ڏيو. جمالي پهلوان اختر. ڪنهن کي به ڪونه بابا. ها. ڌڪ کان سوا ڪار ڀائي ماڻهن کي چئو جيڪي شوقين هوندا ته پئسا ڏيندا ڀائي هي راهو مري ويو. هٿ هڻ بابا. علي خان ڪنڊاڻي پهتو آهي. چهري جو مقابلو هوشياري ٻچا. هاڻي نم پهتو آهي نم. هوشياري جمالي کي انعام ڏيو. قدر ڪيو ننڍڙي جمالي جو. دل کولي جمالي کي انعام ڏيو. ادب جي آ. 50 روپيا ڪا وڏي ڳالهه ڪانهي الا ڪٿان کڄي آيون آهن. 30 40 روپيا ڪرايو آ خالي اتان. مهرباني ڪري دل کولي ڪرسين کي انعام ڏيو. ادب جي آ. پهلوان چيلي جو مقابلو آ. کچڻ. ماٺ نه ڪراجو پو. توکي به ڏنڊا آيا ياد اٿئي نه هتي. هليا هير ئي هليا وڙ مون سان جڏان ٿو يا توکان. ها توکي به ڏسندس توکان جڏان. ڏنڊا آيا ني ڪو آئون تو جڏي ويو ڏنڊا آيا. وڏو مل اهين. جڏهن گار ئي ناهي ڇڏيان پي اهو پٽ ئي ناهي هٿ پري ڪر ٻانهن ڀڃي ٿو. هتي ئي هڻي وٺين نه ڀلا. کڻ راهو پٽ کي حرام ٿي ويو پنهنجو کڻو ته پنهنجي لاش کي هاڻ. هڪڙو ڪم لهرائي ويو ٻيو بچائي ويو ڪٿان وڃي. هن خوشيء ۾ لڳي تاڙي، مينگل صاحب جي تاڙي لڳي. چيلنج مقابلو. ادب جي آ. پهلوان نويد بلوچ، اختر جمالي. دوستو تمام مالن جا ڀلا مقابلا شروع ٿي ويا باقي گهڻن دوستن چيو ڀاء ڪرسي جو ڪرايو ڇا جو هي تون ائين پني پيو هي ڪرسي سان ميمڻ ڳوٺ کان کڻي آيا آهيون جيڪو به الله جي ولي جي ميلي ۾ اسان مهمان آهيون اوهان جا هي اسان ڪٿان کڻي آيا دڪاندار ٿي ملي 50 رپيا ملاکڙي لين ٺاهي. نويد بلوچ، پهلوان اختر جمالي، اختر جمالي گوڏو کوڙيو آ ۽ پهلوان نويد سفيد ڪانچ جي وارو ڪيو آ. اهو آ نويد بلوچ انعام جو کٽڻ لڳي. چيلنج مقابلو هوشيار بچا. هي هي آ جمالي آ جمالي جمالي اهو ٿئي اهو ٿئي اهو ٿئي آء اختر جمالي واه واه جي مل ماري بلوچ جي نويد بلوچ کي اڳي جمالي ماريو مل. قائم جوکيو پهلوان گولدستو گوپانگ جوکيا توڏي محنت ٿيل جوکيا گهڻا مل ڇڏي آن. چاچا پريون پاسو. چيلي جو مقابلو آ. هوشياري بچا پهلوان گولدستو ۽ پهلوان چيلي جو مقابلو. مٿي پچو گلدستي چوکو بچي رهيو آ بچ چوکا هي گوپانگ اٿئي ضلعي ڪنڊيلا نصرپور جو پهلوان اٿئي هوشياري ڪجانء هوشياري ڪجانء جوکيا ڇڏا جوکيا ڇڏا جوکيا هوشيار بچا هوشيار بچا هل پٽ واڙي جوکيا وا واڙي جوکيا تنهنجي مل زندگي ۾ جوکي تو مل ڏيکاري آ. هٿ بچيا غلام رسول غربت جي ادا هني سان ڪو پهلوان سان وڙهي هاڻي آيو آهي عنايت الله خاصخيلي عنايت الله خاصخيلي پهتو آهي. چيلنجي مقابلو. هاڻي پهتو عنايت الله خاصخيلي. امتياز منگراڙ پهلوان امتياز منگراڙ پهتو آهي. اڌ بجي پهلوان گولدستو خاصخيلي پهلوان امجاد منگراڙ گلدستو رات ڪرائڻي پئي. هر پهلوان صدام ها صدام هوشياري بچا لڳي تاڙي لڳي تاڙي. سانجي سانجي نماز کان پهرين 15 منٽ ملاکڙو ٽوڙڻو آهي. ٻلون رهجي وڃن رهجي وڃن. هوشياري ٻچا. پهلوان هوشياري. يا واه واه گلدستا. لڳي تاڙي لڳي تاڙي. ماري ڇڏيس. بزرگ پهلوان گلدستي خاصخيلي جو هاڻي اسان جو آيل مهمان سابقه چيئرمين محمد حسن مينگل صاحب پهتو. ان خوشي ۾ لڳي تاڙي محمد حسن مينگل صاحب جون مهربانيون. سابقه ناظم محمد حسن مينگل صاحب. بس بچا برفتا برفتا اڙي برفت بنا ڪجهه ڪا غيرت ڏيکار غيرت ڏيکار برفت غيرت نثار غيرت ڏيکار ابا ابا محمد رضا شاهه چوندو غيرت ڏيکار شاهه ها پٽ هوشياري بچا هوشياري آئي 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 واڙي برفت وا. ضلعي ميمبر صاحب 200 روپيه هن جوڙي جي مٿان. هٿان رکيو پهرين جوڙ تي حاجي منظور بلوچ صاحب. تو صاحب آوڙي اچن. دير ڪري آيو آهين ويهه هاڻي تون. ثانوي تنهنجو ڪنهن سان سندرو آهي؟ استاد منهنجي شاگرد کي هن کٽياڻ ڌڪ ڏنو هن گجر منهنجي شاگرد راوڪڙي کي. هوشياري بس با بس هاڻي هاڻي هن کي ڇوڙي ڇڏ. رکندو پنڌ سڪندر بروهي، خان بهادر شورو. بابا 1500 روپيا بل اسان تي. 1500 روپيا بل. ها. قابل احترام محترم. ۽ جناب جاويد چوڪي صاحب 1000 روپيا انعام. واه واه. 500 بابو جا. 500 روپيا قابل احترام محترم بابو صاحب ڪي ناظم بابو هيسواڻي صاحب جا. هاڻي اسان واپس ڏيس. ٽيرن جو مقابلو. تنهنجون مهربانيون ادب جا پهلوان. ٽيرن جو مقابلو. اڄ وڏيرو نور محمد مينڌر صاحب، محمد حسن چيئرمين صاحب اڄ پهتا آهن مرشد پاڪ جي ميلي ۾. اسان شڪريو ادا ڪيون ٿا وڏيري صوفي جوکي صاحب، حاجي منظور بلوچ صاحب ۽ هن ميلي جو باني، هن ميلي جو اڳواڻ بابو هيسباڻي صاحب، صاحب کي ناظم صاحب. واري ڪبوتر خاصخيلي تنهنجي مل، واري ڪبوتر خاصخيلي تنهنجي مل. علي صاحب چيلي جو مقابلو ۽ محمد رمضان شاهاڻي صاحب جيڪو منگي پير کان آيل مهمان. مل وڙهي ٿي سات پوري سنڌ کي وڙهيو آهي. خاص ڪيلي پهلوان انعام ڏيو، ڪبوتر خاص ڪيلي کي انعام ڏيو، دل کولي خاص ڪيلي کي انعام ڏيو. چيلي جو مقابلو انعام ڏيو خاص ڪيلي کي، ڪبوتر خاص ڪيلي دل کولي انعام ڏيو. ادب جيان پهلوان خان بهادر شورو، سڪندر بروهي ٻئي ڀلا پهلوانن اها اک کولي مل ڏسجو. منهنجا پيارا دوستو اک کولي مل ڏسجو. اک کولي مل ڏسجو. ڪهڙي جو مقابلو آ؟ هوشياري ٻچا، هوشياري ٻچا، هوشياري، هوشياري، هئي هئي. واه ڇورا واه، واه بروهي تنهنجا جانٺا. واه شورا تنهنجا ڇڏاڻ، خان بهادر شورو ۽ سڪندر بروهي، ضلعو ٺٽو ۽ شهيد بينظير آباد. الله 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 بروهي به وڙهي پيو، اڄ بروهي به ڀلو وڙهي پيو. سخت مقابلو آهي، چئلينج جو مقابلو آهي. خان بهادر شورو ۽ سڪندر بروهي. هوشياري ٻچا هوشياري. هائي هائي لڳي تاڙي لڳي تاڙي. واه بروهي واه، واه خان بهادر شورو. او امتياز هوشياري ٻچا خان بهادر شورو، خان بهادر شورو پهلوان سڪندر بروهي. هوشياري ٻچا. مرشد صاحب اڄ مهمان هيا اندئين جو مالڪ جا وڏا ڪرم آهن. اڄ چيئرمين پهتو محمد حسن مينگل ۽ جناب اڙي نور محمد مينگل ۽ هيڏا غلام قربان مگسي هوشياري بچا محمد رمضان شاهاڻي اچي پهلوان رپيٽر ٿيندي غلام نبي سڪندر ان کان پوء هيڏانهن اچ محمد رمضان شاهاڻي سڏي رهيو آهي. هوشياري چئلينج مقابلو آهي. 100 روپيا وڏيري نور محمد ان مهل تي سڪندر بروهي کي واه واه راهو آ واه فٽ راهو. مون کي افسوس آ خان بهادر مون کي افسوس آ هي جيلاني جو ميلو آ هي جيلاني جو ميلو آ توکي هر مان ڇو ڪنيان بابا تون انعام وٺ توکي سڀ ڏيندا غلام سرور 100 روپيو ڏي محمد رمضان شاهاڻي صاحب 100 100 روپيا توکي انعام پيا ڏين سڀني شوقينن کي اپيل دل کولي ملن کي انعام ڏيو ۽ مون ڏي جيڪو انعام موڪليو آ اڄ شوقينن محمد رمضان شاهاڻي صاحب 500 روپيا، ڀوري غربت صاحب 200 روپيا ۽ جناب اڱاري جوکي صاحب 200 روپيا مون ڏي انعام ۽ 200 روپيا غلام نبي عنايت الله خاص کي ڏتي. چيلنج مقابلو. 2700 روپيا باقي مٿان اڇلڻ. پهلوان غلام نبي شيدي ويندي ويندي غلام رسول کي غلام حسين معاف ڪيو غلام سرور مگسي صاحب کي 500 روپيا موڏي انعام ۽ 500 روپيا گلدستي کي انعام 500 روپيا پهلوان کٽياڻ تي رکي هو. هاڻي ڏسون ته راهو کٽي ٿو يا کٽيان. خان بهادر کي انعام ڏيو. ڀلو پهلوان خان بهادر شورو آ. شوري کي انعام ڏيو ۽ سڪندر بروهي کي انعام ڏيو. هيڏا رپيٽر به مڃيل پهلوان آ، بنيادي پهلوان آ. اهڙي غلام نبي شيدي ۽ پهلوان چيلنج جو مقابلو آ. هوشياري هن جوڙي تي. يا الله خير ڪر. هاڻي انهي وارو بچندو ڪونه. واه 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 خاص ڪري واه خاص ڪري بس الله الله باري انعام جو اسين يا جوڙي رش گهٽ ٿي آوائين تڪ نه ڪريو انعام جو. مان اپيل ڪيان ٿو رپيٽر شيشي تي بل رکو ته توهان جي وڏي مهرباني. ادب جي ها. ادا اڃا اعلان چوڻ فرض. حالانڪه پهرين ماڻهو رکن ٿا چوڻ. چيلنج مقابلو پهلوان رپيٽر شيدي نياز سوهو سوهو ۽ شيدي ٻنهي پهلوانن گوڏو کوڙيو آ. ٻنهي پهلوانن گوڏو کوڙيو آ. اڙي صبر ڪر ڀيڻيا. ٻنهي پهلوانن گوڏو کوڙيو آ. پهلوان نياز هو رپيٽر شيدي مل مقابلو سخت. گلاب گلاب بلوچ ڪوڏ وڙهيو آ ڇا؟ چيلنج مقابلو. هوشياري ٻچا. چيلنج مقابلو آ. هوشياري بچي پيو. بچ ٻچا. پٽيو مٿي کوهه. انعام ڏيو خان بهادر کي. انعام ڏيو سڪندر بروهيء کي به. ڀلل بروهي هوشياري. ها ڇتي مل ڪر ڏي ڪر ڪاريگري واري. هوشياري ٻچا. هوشيار ٻچا. لهي ئي ڪونه ته مٿي پچڙ بيٺي لهه صحيح نه. هوشياري چئلينج مقابلو پهلوان پلٽي رپيٽر پهلوان نياز سوهو چئلينج مقابلو نياز سوهو گهمائي پيو جي ڊي کي. بچ سيڌي انتاني مل ۽ سيڌي مل ڪري ڏي ڪارا. هوشيار ها ها توکي ڏسي ٿو. ٿڌو ٿي مل ڪري ڏي سيڌي. ها سيڌي ها ها ٻچا سيڌي. مريو مريو الله. هوشيار. ها توکي موڪل هوشياري هاڻي اچن پهرين جوڙ جا. غربت صاحب جون مهربانيون جن مون ڏي انعام موڪليو لوڊ تي مهربانيون. ادب جي آ چئلينج مقابلو پهلوان قائم جوکيو پهلوان گلدستو هوشياري بچا هاڻي سوهو سان مقابلو ڪندو پهلوان ڪبوتر خاصخيلي. واه ري واه واه پٽ واه واه چوکيا قائم تنهنجي مل اڄ تو لک رپين جي مل ڏيکاري آهي ان ڪري. ڪبوتر خاصخيلي نياز سوهو جو مقابلو. ادا هن جي مل ڪانه ٿي آهي رزاق. ها. پهرين وارا هلندا ڪونه بس اها مل تي راب جي مل تي راب هٿ وجهه پهلوان راب پهلوان خالد انعام جو سوهو کي قدر ڪيو سوهو جو رنگ رچيو جيلاني جو ميلو مچيو. چيلي جو مقابلو هٿ وجهيا. آ پٽ راب آ خالد جمالي خالد جمالي واه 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 پٽ واه واه خالد واه واه جمالي هوشياري هل الله الله ماري ڇڏي. ادا ايڏو ڌڪ نه ڏبو آهي. ايڏو ڌڪ نه ڏي يار. واه راب واه. ڦرنديان هيلا هن کي ٻئي ملون سيون ماري هو. هن جو پيء باقاعده مڃيل پهلوان هو. هن ميلي ۾ هزارين مقام. تر ۽ سوهه تي انعام اڱاري چوکي صاحب رکيو آهي 500 رپيا ۽ 500 رپيا کچاڻ تي بل پهلوان سجاد راهو ۽ کچاڻ تي 500 غلام سرور مگسي صاحب جو انعام. چيلنج جو مقابلو آهي. هوشياري ٻچا آئون آيل مهمان جو شڪريو ادا ڪيان ٿو. قابل احترام محترم محمد حسن چيئرمن صاحب ۽ جناب حاجي سوزن جوکو صاحب، وڏيرو نور محمد مينگل صاحب.